Bonjour à tous et bienvenue sur ma chaîne Les Délices d'Orient. J'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser une recette facile et surtout rapide. On va faire un kurde à la framboise. Je vais utiliser des framboises surgelées et un autre avec des fraises fraîches. Vous pouvez utiliser cette recette ou ce kurde pour garnir et fourrer les gâteaux et les cupcakes. سلام مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. قبل ما نبدا الوصفه بغيت نرحب بالمشتركين الجدد اللي دخلوا معنا في القناه. نقول لهم مرحبا بكم وشكرا على التعليق الايجابيه اللي خليتوها لي. بالنسبه لوصفه اليوم ان شاء الله حنحضروا هذا الكيورد. هنا راح نديرها بزوج تاع الفواكه. انا خيرت هنايا الفراوله ديتها طازجه وديت التوت البري. التوت البري كان عندي هنا في المجمد، كنت دارتها قبل في الكونجيلاتور وخرجتها. راح نوريكم الطريقه. وهنايا تاني كل وحده وتعوض الفاكهه اللي بغيتها تعوضها بهذا اللي درتهم انايا. بالنسبه لهذه الوصفه ولا هذا الكيورد تقدروا ديروا بها الحشو تاع الكيكات ولا حتى الماكارون. لي ماكارون تاني ديروا فيها شويه من هذا الكيورد ولا لي كوب كيك. Voilà, on va commencer par le cure de framboise. Voilà, j'ai 400 g de framboises congelées, c'est des surgelées. Vous pouvez utiliser des framboises fraîches. Voilà, بالنسبة للوصفة نحتاج 400 غرام تاع فاكهة. أنا هنايا خيرت التوت، تقدروا تعوضوه بالفراولة. اللي كان عندي هنايا كان في المجمد، تقدروا كما قلت لكم تستعملوا فيه في بلاصته الفراولة تكون طازجة. J'ai 2 cuillères à soupe de sucre. Après vous pouvez mettre plus selon le goût. هنا عندي 2 ملاعق كبار تاع سكر، وهنا كل وحده والذوق تاعها، تقدروا ديروا كتر. 2 cuillères à soupe de jus de citron. 2 ملاعق كبار تاع عصير الليمون اللي راح نضيف لهم ملعقه كبيره تاع ماء. راح نوريكم بعدا وين تنزيدهم. وعندي 2 ملاعق كبار تاع نشا. Et j'ai 2 cuillères à soupe de fécule de maïs ou maïzena. Et pour la dernière étape, j'ajoute une cuillère à soupe de beurre. وهنايا مع التالي نزيد ملعقه كبيره تاع زبده. Voilà, pour commencer, je verse d'abord le sucre sur mes framboises congelées. Voilà, كما كنتوا تشوفوا هنايا ضفت السكر وراح نحطهم على النار. Je viens de placer ma casserole sur un feu moyen pour réduire et décongeler mes framboises. هنا حطيت الفاكهه تاعي على النار اللي نقصت لها وراح نخليها حتى ديكونجلا كامل، حتى كاع كي نقولوا حنايا تذوب لنا. Voilà, entre temps, je vais mélanger les 2 cuillères à soupe. Je vais ajouter une cuillère à soupe d'eau aussi, de citron avec une cuillère à soupe d'eau et 2 cuillères à soupe de maïzena. Voilà, moi ici c'est un citron que j'ai pressé. J'ai récupéré 2 cuillères à soupe de jus de citron. C'est pour ça que je vais ajouter une cuillère à soupe d'eau. Par contre, si vous utilisez en fait le citron qui se trouve en bouteille, vous n'avez pas besoin de mettre la cuillère à soupe d'eau. فوالا دروك راح نخلط. راني مخليه الطاوه تاعي فوق النار وراني نخلط هنايا. وضعت العصير تاع الليمون، 2 ملاعق كبار تاع عصير الليمون، ودرت لهم 2 ملاعق كبار تاع مايزينا وراح نزيدهم ملعقه كبيره تاع ماء. هنا اللي دير الليمون الحبه الليمون طازج وتعصره تزيد له ملعقه كبيره تاع ماء. واللي دير الليمون اللي كاين في هذاك تاع القاروره اللي نشروه ديجا واجد ما ديش الملعقه تاع الماء، ماشي شرط. فوالا غير هنا غير باش نوريكم. هنا كي يكون الليم ولا الليمون كي يكون طازج تكون حبه اللي عصرتوها. فوالا هنايا النشا كي راح يدير لكم. علاش نقول لكم زيدوا ملعقه كبيره تاع ماء. Voilà, c'est juste pour vous montrer de près. Quand c'est un jus de citron ou du citron frais, voilà le résultat qu'on obtient. C'est pour ça que je vais ajouter une cuillère à soupe d'eau. Et comme je dis tout à l'heure, si c'est le jus de citron en bouteille, vous n'avez pas besoin de mettre la cuillère à soupe d'eau. فوالا كيما كتشوفوا هنايا نزلت الماء باسكو استعملت ليمون طازج. وهنايا كيما اللي تستعمل تاع القاروره اللي ينباع برا هذاك ديجا فيه الماء، فيه الليكيد، ما تحتاجوش تضيفوا لهاد الملعقه تاع الماء.
Voilà, comme vous voyez ici, j'ai plus de morceaux. Mes framboises sont décongelées. voilà كيما كتشوفوا هنايا صاي كامل داب معانا، دابت معانا. حنقلعها فوق النار وحنكمل الوصفة. Maintenant à l'aide d'un mixeur plongeant, je vais essayer de mixer ma purée. وهنا كيما راكم تشوفوا بهذا الميكسور تاع اليد راح نطحن المزيج تاعي هكذا باش نتاكد بلي ما عنديش قطع. وكاين تاني اللي يبغي يكون هكذاك القطعه صغيره يخليه ما يطحنش هنايا في هذه المرحله. Alors pour les personnes qui n'aiment pas les graines de framboise, vous pouvez passer maintenant à cette étape votre purée directement au tamis pour enlever les graines. Moi personnellement je vais pas faire cette étape parce que ça me dérange pas en fait de manger les graines. Mes enfants pareil sont comme moi. هنا اللي ما يبغيش الزريعه تاع التوت ينجم يصفي هذه لا بوري، يصفيها ويقلع كاع هذيك الزريعه ويقيسها. انا هنايا ناكلها عادي ما ديرونجينيش. ولادي تاني راكم تشوفوا عاود رديت لا كاسرول تاعي فوق النار ونقصت النار وراح نضيف لها المزيج ولا الخليط اللي درناه قبيله. Je viens de remettre ma casserole sur un feu moyen et je vais verser mon liquide, jus de citron, maïzena et eau sur ma purée. Et à l'aide d'une cuillère en bois ou un fouet manuel, je vais bien mélanger pour éviter d'avoir des grumeaux. هنايا خلطوا غايه هكذا باش ما تحصلوش على هذيك الكتل. تقدروا تستعملوا هكذا ملعقه تاع خشب ولا تستعملوا الخلاط اليدوي. Voilà, dès les premières ébullitions, on éteint le feu. Là, le curd à cette étape maintenant, voilà, regardez, il est prêt. Voilà, في هذه المرحله راح نطفي على النار. كيما تشوفوا غير تظهر معكم هذيك الفقاعات، عرفوا بلي المزيج تاعكم صايره واجد، سيطاب معكم. Voilà, à cette étape, je vais rajouter une cuillère à soupe de beurre, l'équivalent de 20 grammes de beurre. في هذه المرحله حنزيد ملعقه كبيره تاع زبده ولا تاع مارغرين. ايوا نحركها غايه. هنايا اللي تستعمل اللي بغات تستعمله نفس اليوم باش تعمل به الحشو تاع الكيكات، تغلف هذا المزيج تاعها بالفيلم وتحطه في الثلاجه، تخليه يبرد قبل شويه ومن بعد تحطه في الثلاجه مده ساعتين ومن بعد تعمره في الكيس ولا جيب الحلواني ولا غير بالملعقه وتبدا في الحشو تاعها. واللي ما تستعملش في نفس النهار راح تعمره في كيما كيف في قاروره وتوضعه في الثلاجه. Voilà, si vous faites le curd, vous voulez l'utiliser le jour même, vous le filmez au contact, vous le laissez d'abord refroidir un petit peu, puis le placer au frais pendant 2 heures avant de commencer à garnir vos gâteaux avec. Moi, c'est pour le lendemain, c'est pour ça que j'ai versé mon curd dans un petit pot, puis je vais le placer au frais. Voilà, une fois que mon curd il a refroidi, maintenant je vais le placer au frais. هنا كيما راكم تشوفوا غير نستنى يبرد معايا ونبلعه ونحطه في الثلاجه حتى اليوم اللي نبغي نستعمله فيه. Voilà, par contre, si vous voulez utiliser des fraises fraîches, je vais juste montrer en fait la première étape. Après, le reste séparé comme le curd de framboise. Là, ici, j'ai pris 400 grammes de fraises fraîches. Je vais d'abord les mixer avec un plongeur ou un robot plongeur. Puis, je continue en fait les mêmes étapes que j'ai fait pour le curd à la framboise. هنايا اللي بغات دير الفاكهه طازجه راني نوريكم كيفاش. هنايا دير الفراوله، عندي 400 غرام تاع فراوله. هنايا بهذا الميكسور تاع اليد نطحنها قبل ما نحطهاش فوق النار كيما عادات الاخرى. نطحنها قبل بهذاك الميكسور حتى نردها هكذاك سائله، وراح نزيد لها السكر ونحطها فوق النار. وباقيه المراحل راح تكون كيما اللي درناهم في التوت البري. في الفيديو الجاي ان شاء الله راح ندير معكم الكيكه اللي عمرت بها ولا اللي درت بها الحشو تاع هذا الكور تاع الفراوله وتاع الفرامبواز. Et voilà, c'était ma recette d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas de s'abonner à ma chaîne, de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine. Au revoir. هذه الوصفه تاع اليوم. نتمنى ان شاء الله تكون عجبتكم. الى عجبكم الوصفه ما تنساوش تخلوا لي جيم وتعليق، واللي عندها اي سؤال تاني مرحبا بها. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه هذه الكيكه اللي عملنا بها هذا الحشو. سلام.